اللهم لك الحمد. بسم الله، بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، حمدا طيبا مباركا ملء السماوات والأرض وما بينهما وملء ما شئت من شيء بعد ربي حتى تعود. اللهم آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم عافنا واغفرنا واغفر لنا وارحمنا واهدنا وارزقنا. اللهم أنت ولينا في الدنيا والآخرة، توفنا مسلمين وألحقنا بالصالحين. اللهم ارزقنا العلم النافع والعمل الصالح. اللهم تقبله منا خالصا لوجهك الكريم يا رب العالمين. اللهم إنا نسألك شفاء لا يغادر سقما لمرضانا ومرضى المسلمين يا رب. اللهم إنا نسألك مغفرة ورحمة لموتانا وموتى المسلمين يا رب. اللهم اجعله عملا متقبلا ثقيلا في موازيننا وموازين آبائنا وأمهاتنا ومشايخنا وكل من له حق علينا. اللهم إنا نسألك من واسع فضلك لأبنائنا وبناتنا. اللهم ارزقهم الأزواج الصالحين، اللهم ارزقهم زوجات الصالحات يا رب. اللهم وسع الأرزاق، اللهم وسع الأرزاق. اللهم إنا نسألك من واسع فضلك، اللهم اهد بنات الأمة وشباب الأمة ورد المسلمين إلى الإسلام يا رب العالمين. وصلى اللهم على سيدنا محمد وآله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. اللهم أمين. استارت الحديث إن شاء الله، بسم الله، عن عمر بن أبي سلمة رضي الله عنهما قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: سم الله وكل بيمينك وكل مما يليك. وعن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أكل أحدكم فليذكر اسم الله تعالى، فإذا نسي أن يذكر اسم الله تعالى في أوله فليقل بسم الله أوله وآخره. ماليشيا؟ Are you have ماليشيا؟ Are you have ماليشيا؟ I don't think so. There's no translation in Bahasa Malaysia at this. Suzette tak masuk But I think it is clear. Yes, yes. Nah. Insyaallah okay. It's clear. Nah. Nah. Yeah, and here this hadith I think all know it. Yes. And Rasul sallallahu alayhi wa sallam said ya ghulam sammillah I said بسم الله الرحمن الرحيم. كل بيمينك. You must eat by right hand. But by right hand. And وكل مما يليك. Eat from near for you. Near for you. Not middle or end or far from your hand. And if we forget, say Bismillah ar-Rahman ar-Rahim in the beginning of eating, and we remember during eating, we said Bismillah awwalih wa akhir. Okay? Clear or explain in Malaysian? Suzette, ada yang dalam bahasa Malaysia? Ada. Okay, di dalam buku Riyadus Salihin, dalam kitab Adab-Adab Tata Tertib Makan. Okay, fasa membaca Bismillah pada permulaan dan Alhamdulillah pada penghabisan. I think that's not the one. Okay, so dari Bismillahirrahmanirrahim, dari Amr bin Abu Salamah radhiyallahu anhu katanya Rasulullah sallallahu alaihi wasallam bersabda kepadaku,
bacalah bismillah dan makanlah dengan tangan kananmu dan dari yang dekat-dekat kepadamu. Hadis Bukhari Muslim. Yang kedua, dari Aisyah radhiyallahu anhu, katanya Rasulullah sallallahu alaihi wasallam bersabda, jika di antara seorang daripada kamu hendak makan supaya membaca bismillah, maka jika lupa membaca pada mulanya, hendaklah membaca bismillahi awwaluhu wa akhiruhu wa akhiruhu. Okay, dengan nama Allah dari mula hingga akhir. Riwayat Abu Dawud dan Tirmizi. Okay, Syekha. Yeah, okay. It's self-explanatory. Yes. That means if we forget to say we eat and we are too hungry, we forget to say bismillah, and when we remember, we say bismillah awal wa akhiru, is it? Wa akhiru, wa akhiru, wa akhiru. Yes. I think all know this two hadiths, sahih? Inshallah. Yeah, inshallah. And we all eat with right hand, yameen, and all said bismillah in the beginning. If we forget, we said bismillah awal wa akhir already. Already, all we do this, sahih? But when we do, don't have niyyah, of following Rasul sallallahu alayhi wa sallam in this hadith. Yani we do this as usual. We عادة. صحيح. I find that with me and my family, we do, but as عادة, not as اتباع الرسول صلى الله عليه وسلم. We know hadith and we do, but we must niyyah, اتباع الرسول صلى الله عليه وسلم. الرسول صلى الله عليه وسلم to take حسنات. Okay, to take حسنات. يبقى we know hadith and we do already. But must have niyyah. اتباع الرسول صلى الله عليه وسلم. To take حسنات. That's all. InsyaAllah. Okay, faham tu semua kan? Syekah cakap. Kali nak explain cakap, Kita dah buat. Kita dah buat yang tu. Kita baca bismillah. Kita makan dengan tangan kanan. Kan? Kalau kita lupa, kita bismillah awalhu akhiruhu. Itu semua kita dah buat. Tapi, biasa, kita buat sebagai satu adat. Adat kebiasaan. Adat kebiasaan. Kita tak ada niat. Niat kita mesti kena ada mengikut Rasulullah untuk mendapat sunnah Rasulullah, untuk mendapat hasanah tu, mendapat kebaikan tu. Kita kena ada niat. Yang kita buat tu adalah kerana kita ikut sunnah Rasulullah sallallahu alaihi wasallam, baru kita dapat ganjaran kebaikan tu kan, atas yang kita amalkan tu kan. Sebab ya, kita memang buat sebagai kebiasaan je, sebagai adat je. So kita kena ada niat. Syekha, if we don't have the niat to follow sunnah, it's not a sayyi'at, right? It's just we don't get the hasanah. No take anything. No hasanah or no or sayyi'at. Okay. Tak ada dapat apa-apa. Tak ada pahala, tak ada dosa. Tapi tak ada dosa tu yang penting, tapi tak ada pahala lah. Tak dapat pahala sunnah tu. Dan satu lagi anything, kadang-kadang, sorry Syekha, sometimes kadang-kadang kita satu perkara yang kadang-kadang kita teroverlook, betul kita dah bismillah, kita dah makan dengan tangan kanan, tapi kita kena makan apa yang dekat dengan kita, paling dekat dengan kita. Kadang-kadang kita
kita nak, kita tak nak yang depan kita tu kita tak makan. So kita suruh tangan panjang ke depan. Itu tak, bukan sunnah. Sunnahnya kita ambil apa yang paling dekat dengan kita dahulu. We take what is nearest to us first. Correct, Syekah? Yeah. Nah. So, Syekah, Syekah, we take the one, the food nearest to our body. Nah. Inshallah. Inshallah. Okay. But when you say Bismillah, when you eat with the right hand, يعني تكنية تكنية تبع رسول صلى الله عليه وسلم. Okay, inshallah. And everything we do as عادة, but عبادة, if we نية for رسول صلى الله عليه وسلم. Inshallah, take it. I try to collect something, every times kida, something we do it as ada. But if a niya, have niya, take hasanat, inshallah. Okay? Bismillah. Inshallah, start Quran. Any question? Any soalat? Ada soalan tak? So Sheikhah, you will collect the hadith that can use as example in our everyday life in the future. Inshallah. Okay, inshallah. Start Quran, inshallah. Okay, kita nak baca dah. So I sebut nama Rozia bukan Iza kan? Iza is Rohizi. Okay. Rozia, Zaida, Absah, Iza, Kamariah, Norida, Nurhayati, Hamsah, Zainun, Kaaini, saya, Suzette. Okay. Kamisah, observe. Kamsiah, observe aja. Okay, ada siapa saya tak sebut tak? I akan tulis senarai. Semula Dr. Suzette laju benar. Oh, tak apa. I tulis dalam chat. I sebut semula slow. Rozia, Zaida, Absah lagi, Iza, and then Kamariah, and then Norlida, lepas tu Nurhayati, lepas tu Hamsah, lepas tu Zainun, lepas tu Kaaini, saya last lah, dah keluar masuk balik kan. Okay, siapa tertinggal? Ada 10 nama untuk ngaji. Okay, miss satu lah tu kan. Alah, saya sebut nama kalau tak ada siapa cakap . Rozia, Zaida, Absah, Iza, Kamariah, Norlida, Nurhayati, Hamsah, Zainun, Aini, Suzette. Okay. Alhamdulillah. Okay. Oh, Zainun mendengar. Alamak. Okay, Zainun, I cancel. Okay. Alright. And Kamsiah mendengar . Okay. Alhamdulillah. Okay, I post. Okay, jom ikut senarai. Okay. Okay, semua faham . Okay. Start, insyaAllah. Page 272. Nah. Terus saya. Ruziah. Ruziah. Alamak. Okay. Mana dia? She gone. Ruziah ada ke? Ada next week. Sorry. Okay, ada. Alamak, itu keluar ke? Okay. Ruziah, start. Ruziah Abdul Latif. Mana? Ada dia kat sini. Rozia. Okay. Zaida. Zaida can read. Okay lah. Zaida. Rozia. Zaida. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ إِلَّا رِجَالًا يُوحَى إِلَيْهِمْ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ
بالبينات والزبور والزبر بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ما نزل إليهم ولعلهم يتفكرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أو يأخذهم في تقلبهم أو يأخذهم في تقلبهم فما هم بمعجزين أو يأخذهم على تخوف أو يأخذهم على تخوف فإن ربكم لرؤوف رحيم أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله يتفيأ ظلاله عن اليمين والشمائل سجدا لله وهم سجدا لله وهم داخرون ولله يسجد ما في السماوات وما في الأرض من دابة والملائكة وهم لا يستكبرون يخافون ربهم من فوقهم ويفعلون ما يؤمرون وقال الله لا تتخذوا إلهين اثنين إنما هو إله واحد فإياي فارهبون وله ما في السماوات والأرض وله الدين واصبا أفغير الله تتقون وما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجأرون ثم إذا كشف الضر عنكم إذا فريق منكم بربهم يشركون ما شاء الله أحسن تبارك الله فيكم زيدا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ليكفروا بما آتيناهم فسوف تعلمون ويجعلون لما لا يعلمون نصيبا مما رزقناهم تالله لتسألن عما كنتم تفترون ويجعلون لله البنات
ويجعلون لله البنات سبحانه ولهم ما يشترون ولهم ما يشتهون وإذا بشر أحدهم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمكسه على هون Again. أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون للذين لا يؤمنون بالآخرة مثل السوء ولله المثل الأعلى وهو العزيز الحكيم ولا يؤاخذ الله ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء تسهيل we have here two same حركة of two همزة two same حركة of two همزة of two word نعم so we have نعم تسهيل second one تسهيل second همزة نعم فإذا جاء رجالهم لا يستخرون ساعة I want to hear I listen again فإذا جاء رجالهم فإذا جاء فإذا جاء أجلهم أستغفر الله فإذا جاء أجلهم هم لا يستأخرون ساعة كليونون ولا يستقدمون ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب أن لهم وتصف ألسنتهم تاء هاء ضمة قول ضمة ألسنتهم وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى نعم أحسنت لا, ج...
لا جرم أن لهم النار وأنهم مفرطون تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم فزين لهم الشيطان أعمالهم فهو لام فتحة لهم لهم الشيطان أعمال أعمالهم لم ضم أعمال لم فتحة أعمالهم فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم ولهم عذاب أليم وما أنزلنا عليك الكتاب إلا لتبين لهم الذي اختلفوا فيه وهدى ورحمة لقوم يؤمنون. نعم أحسنت بارك الله فيكم جزاكم الله خيرا. Assalamualaikum, giliran macam mana ya ikut nama tu ke? Tadi panggil tak keluar. Ha, baca lah. Okey, okey, okay. sorry. Ya Allah, sorry, sorry. A'udzubillahi minasyaitonir rajim. Wallahu anzala minas samai ma'an fa'ahya bihil ardu ba'da mautiha. إن في ذلك لآية لقوم يسمعون وإن لكم في الأنعام لعبرة تسقيكم مما في بطونه من بين فرس ودم لبنا خالصاً سائغاً للشاربين ومن ثمرات النخيل والعناب تتخذون منه سكراً ورزقاً حسناً إن في ذلك لآية لقوم يعقلون وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس. شراب مختلف. شفاء. كمان. شراب مختلف ألوانه فيه شفاء. للناس إن في ذلك لآية لقوم يتفكرون والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير والله فضل بعضكم على بعض في الرزق فما الذين فضلوا رزقهم على ما ملكت أيمانهم رزق
حقهم على ما ملكت أيمانهم فهم فيه سواء أفبنعمة الله يجحدون والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات أفبالباطل يؤمنون وبنعمة الله هم يكفرون. Terima kasih Syika. Sama-sama. ويعبدون من دون الله ما لا يملك لهم رزقا من السماوات والأرض شيئا ولا يستطيعون فلا تضربوا لله الأمثال إن الله ضرب الله أبدا ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يسر تفخيم سرا وجهرا وينفق منه سرا وجهرا هل يستوون الحمد لله بل أكثرهم لا يعلمون وضرب الله مثلا رجلين أحد أحدهما أبكم لا يقدر على شيء وهو كل على مولاه وهو كل على مولاه أينما يوجهه لا يأتي بخير هل يستوي هو ومن يأمر بالعدل وهو على صراط مستقيم ومن يأمر بالعدل وهو بالعدل وهو على هل يستوي هو ومن يأمر بالعدل وهو على صراط مستقيم ولله غيب السماوات والأرض وما أمر الساعة إلا كلمح البصر أو هو أقرب إن الله على كل شيء قدير والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون ألم يروا إلى الطير مسخرات في جو السماء ما يمسكهن إلا الله إن في ذلك لآيات لقوم يؤمنون. الله شكرا أنت بارك الله فيك أنت حبيبتي جزاك الله خيرا.
وَاللَّهُ جَعَلَ لَكُم مِّن بُيُوتِكُمْ سَكَنًا مِّن جُلُودِ الْأَنْعَامِ بُيُوتًا وَجَعَلَ لَكُم مِّن جُلُودِ الْأَنْعَامِ بُيُوتًا تَسْتَخِفُّونَهَا يَوْمَ وَجَعَلَ لَكُم مِّن جُلُودِ الْأَنْعَامِ بُيُوتًا تَسْتَخِفُّونَهَا يَوْمَ ظَعْنِكُمْ وَيَوْمَ إِقَامَتِكُمْ وَمِنْ أَصْوَافِهَا وَأَوْبَارِهَا وَأَشْعَارِهَا أَثَاثًا وَمَتَاعًا إلى حين جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون فإن تولوا فإنما عليك البلاغ المبين يعرفون نعمة الله ثم ينكرونها وأكثرهم الكافرون ويوم نبعث من كل أمة شهيدا ثم الذين كفروا لا يوجد ويوم نبعث من كل أمة شهيدا ثم لا يؤذن للذين كفروا ولا هم يستعتبون وإذا رأى الذين ظلموا العذاب فلا يخفف عنهم ولا هم ينظرون وإذا رأى الذين أشركوا شركاءهم قالوا ربنا Can't stop here. This is one word. As one word, okay? وَإِذَا رَأَى الَّذِينَ أَشْرَكُوا شُرَكَاءَهُمُ قَالُوا رَبَّنَا هَؤُلَاءِ شركاؤنا الذين كنا ندعو من دونك فألقوا إليهم القول إنكم لكاذبون وألقوا إلى الله يومئذ السلام
تنوين. وألقوا إلى الله يومئذ السلام وضل عنهم ما كانوا يفترون. أحسنت بارك الله فيكم. الذين كفروا وصدوا عن سبيل الله زدناهم عذابا فوق العذاب بما كانوا يفسدون. ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم وجينا بك شهيدا على هؤلاء ونزلنا عليك الكتاب بيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد ريبيت ولا تنقضوا الأيمان. Can you start of the middle of the word? ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون. ولا تكونوا كالتي تقضت غزلها ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة إنما يبلوكم الله به وَلَيُبَيِّنَنَّ لَكُمُ يَوْمَ الْقِيَامَةِ مَا كُنْتُمُ فِيهِ تَخْتَلِفُونَ. وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَعَلَكُمُ أُمَّةً وَاحِدَةً وَلَكِنْ يُضِلُّ مَنْ يَشَاءُ وَيَهْدِي مَنْ يَشَاءُ وَلَتُسْأَلُنَّ عَمَّا كُنْتُمْ تَعْمَلُونَ. ولا تتخذوا أيمانكم دخلا بينكم فتزل قدم بعد ثبوتها وتذوقوا السوء بما صددتم عن سبيل الله
ولكم عذاب عظيم ولا تشتروا بعهد الله ثمنا قليلا إنما عند الله هو خير لكم إن كنتم تعلمون ما عندكم ينفد وما عند الله باق ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة فلنحيينه حيوات As you read, hayatan tayyiba. We have a little waw, above waw, alif. Above waw, alif. So we read alif. Hayatan tayyiba. Falanuhyiyannahu hayatan tayyiba. Walanajziyannahum ajrahum bi ahsani ma kanu ya'malun. فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ إِنَّهُ لَيْسَ لَهُ سُلْطَانٌ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون وإذا بدلنا آية مكان آية والله أعلم بما والله أعلم تخطيط حمزة والله أعلم بما ينزل قالوا إنما أنت مفتر بل أكثر مفتر راء تفخيم قالوا إنما أنت مفتر نعم بل أكثرهم لا يعلمون قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. أحسنتم بارك الله فيكم. الله خيرا. ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين إن الذين لا يؤمنون بآيات الله لا يهديهم الله ولهم عذاب أليم إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون من كفر بالله من بعد إيمانه إلا من
من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان ولكن من شرح بالكفر صدرا فعليهم غضب من الله ولهم عذاب عظيم ذلك بأنه مستحب الحياة الدنيا على الآخرة وأن الله لا يهدي القوم الكافرين أولئك الذين طبع الله على قلوبهم وسمعهم وأبصارهم وأولئك هم الغافلون لا جرم أنهم في الآخرة هم الخاسرون ثم إن ربك للذين هاجروا من بعد ما فتنوا جاهدوا وصبروا إن ربك من بعدها لغفور رحيم. أحسنتم بارك الله فيك. يوم تأتي كل نفس تجادل عن نفسها وتوفى كل نفس ما عملت وهم لا يظلمون وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة ياتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون ولقد جاءهم رسول منهم فكذبوه فأخذهم العذاب وهم ظالمون فكلوا مما رزقكم الله حلالا طيبا واشكروا نعمة الله إن كنتم إياه تعبدون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن الله غفور رحيم
ولا تقولوا لما تصف ألسنتكم الكذب هذا حلال وهذا حرام وهذا حرام لتفتروا على الله الكذب إن الذين يفترون على الله الكذب لا يفلحون متاع قليل ولهم عذاب أليم وعلى الذين هادوا حرمنا ما قصصنا عليك من قبل وما ظلمناهم ولكن كانوا أنفسهم يظلمون. نعم أحسن بارك الله فيكم. إني we have here فمن اضطر فمن اضطر by كسر الطاء it is انفرادة for أبو جعفر. Okay, we take it before but to remember. ثم إن ربك للذين عملوا السوء بجهالة ثم تابوا من بعد ذلك وأصلحوا إن ربك من بعدها لغفور رحيم إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين إنما جعل إنما جعل السبت على الذين اختلفوا فيه وَإِنَّ رَبَّكَ لَيَحْكُمُ بَيْنَهُمُ يَوْمَ الْقِيَامَةِ فِي مَا كَانُوا فِيهِ يَخْتَلِفُونَ ادْعُ إِلَى سَبِيلِ رَبِّكَ بِالْحِكْمَةِ وَالْمَوْعِظَةِ ادْعُ إِلَى سَبِيلِ رَبِّكَ بِالْحِكْمَةِ وَالْمَوْعِظَةِ الْحَسَنَةِ وَجَادِلْهُمُ بِالَّتِي هِيَ أَحْسَنُ إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. أحسنتم بارك الله فيكم. نوريني شريفة هاي الفاني lepas tu Rozia nombor satu balik tau. Saraini. Okay. A'udhu billahi minash... Bismillahirrahmanirrahim. Subhanalladhi asra bi'abdihi laylam minal masjidil harami ilal masjidil aqsa.
من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض كان نقريب بني إسرائيل بني إسرائيل في الكتاب أند كنتين وقضينا إلى بني إسرائيل وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي باس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا إن أحسنتم لأنفسكم وإن أساتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا ما شاء الله أحسنت يا نورين بارك الله فيك ما شاء الله شريفة عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما
ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة وَجَعَلْنَا آيَةً نَهَارٍ مُبَصِرَةً لِتَبْتَغُوا فَضْلًا مِنْ رَبِّكُمْ وَلِتَعْلَمُوا عَدَدَ السِّنِينَ وَالْحِسَابَ وَكُلَّ شَيْءٍ فَصَّلْنَاهُ تَفْصِيلًا وَكُلَّ إِنْسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَيُخْرَجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يُلَقَّاهُ مَنْشُورًا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا أحسنتم بارك الله فيكم جزاك الله سوزيت استقبلي اسمه لك استقبلي اسمه لك شيخة we finish already first round for second round إن شاء الله نعم هبيج إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا مذموما مدحورا ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا كلن نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا انظر كيف فضلنا بعضهم على بعض وَلَلْآخِرَةُ أَكْبَرُ دَرَجَاتٍ وَلَلْآخِرَةُ أَكْبَرُ دَرَجَاتٍ وَأَكْبَرُ تَفْضِيلًا لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا أحسنتم بارك الله فيك شكرا زيدة وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا
إما يبلغن عندك الكتاب إما لبو إما يبلغن عندك الكبر عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني وقل رب ارحمهما همزة وصل وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر كسرة والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا أحسنتم بارك الله فيكم زيدا وإما تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا نبسطها ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا أحسنت بارك الله فيكم.
فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل فلا يسرف في القتل إنه كان منصورا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده بالعهد إن العهد كان مسؤولا إن العهد كان مسؤولا وأوفوا الكيل إذ عهدتم وإنوا بالقسطاس المستقيم ذلك ولا تقف ما ليس لك به ما ليس لك به إن السمع والأبصر والفؤاد كل أولئك إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا ولا تمشي في الأرض إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال كل ذلك كان سيئة عند ربك مكروها. شكرا جزاكم الله خيرا. ذلك مما أوحى إلي من الحكمة جعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إنكم لتقولون قولا ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا قل لو كان معه آلهة كما تقولون إذا لابتغوا إلى ذي العرش سبيلا تعالى عما يقولون علوا كبيرا يسبح له السماوات والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ
يؤمنون بالآخرة الذين لا يؤمنون بالآخرة وبين الذين لا يؤمنون وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا عن رأسك في القرآن في القرآن قرآن وإذا ذكرت ربك في القرآن يريد في القرآن نعم في القرآن وحده ولوا على أدبارهم نفورا نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا وقالوا إذا كنا عظاما ورفاتا كسرة أين أي وز إدخال تسهيل وز إدخال أين ورفاتا أين ذو إدخال ذو حركة أي ورفاتا أين لمبعوثون خلقا جديدا أحسنتم بارك الله فيكم قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم فسيقولون من يعيدنا قل الذي فطركم أول مرة فسينغضون إليك رؤوسهم ويقولون متاه قل عسى أن يكون قريبا يوم يدعوكم فتستجيبون بحمده وتظنون إن لبثتم إلا قليلا وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا ربكم أعلم بكم إن يشاء يرحمكم أو إن يشاء يعذبكم وما أرسلناك عليهم وكيلا أحسنتم بارك الله فيكم وربك أعلم بمن في السماوات والأرض ولقد فضلنا بعض النبيين على بعض
وَآتَيْنَا دَاوُودَ زَبُورًا قُلُ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِهِ فَلَا يَمْلِكُونَ كَشْفَ الضُّرِّ عَنكُمْ وَلَا تَحْوِيلًا أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه ويرجون رحمته ويخافون ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا وإن من قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا وَإِذْ قُلْنَا لَكَ إِنَّ رَبَّكَ أَحَاطَ بِالنَّاسِ وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ وَالشَّجَرَةَ الْمَلْعُونَةَ فِي الْقُرْآنِ والشجرة الملعونة في القرآن يعني غوتو سكون هو وين يريد راء في القرآن في القرآن يعني continue وزود سكت في القرآن نعم تزوري ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أسجد لمن خلقت طينا. نعم أحسنتم بارك الله فيكم. برضو again للملائكة اسجدوا انفرادة فور أبو جعفر. أرجوية الرؤيا لاين فور اي ابدال وي سيد ان ذا بريفيوس كلاس ابدال همزه تو واو اند ابدال واو تو ياء وادغام ان ياء يو ريمبر اور يس نعم يا الرؤيا از ذا حس نعم I repeat again quickly. Al-ru'ya. Al-ru'ya. Yeah, there. We
We have change Hamza to. Here we have Hamza Sukun preceded by Dhamma. We do Arru, Arru, yeah. Arru, yeah. Yani as we take Hamza Sukun preceded by Dhamma, we ibdal to Waw. Sahih? Sahih. Tamam. But here for Abu Ja'far, this Waw. Idgham in ya. This waw sukun idgham in ya. It will be arruya. Arruya. Here, shadda. Arruya. Okay. Oh. Arruya. Okay. By shadda. For ya. Okay. Okay. In the previous class, I said we must ibdal waw to ya if I have waw sukun and preceded by ya fatha. We must ibdal waw to ya in the idgham. This is not correct. Okay, this is not correct. Can ibdal or not? Okay. Can ibdal or not? Because Hamza, for correct Hamza, when he waqf on al-ru'ya, it will be two waqf. This and this. Al-ru'ya and al-ru'ya. For Hamza. So we can change waw to ya and idgham in Arabic. In Arabic, can it change waw to ya and idgham and they can't. Can, yani, as it is, arruya. Okay. This for correct what I said in the previous time. Now, for Ja'far to. Constant information. For Ja'far, we have a rule. Yeah. For Ja'far, ibdal hamza sukun to waw, it will be a rule. Yeah. Okay. And the idgham, ibdal this waw to ya. Yeah. Another time, and then this well to ya sukun. We have here ya fatha and the idgham. This is for Abu Ja'far. Okay, but for Abu Ja'far, it will be we have ibdal hamza sukun to waw and the ibdal waw sukun to ya and the idgham. It will be arru. Arruya by Shadda. Okay. So it's two steps, eh, Sheikha? Two steps. Nah, nah, nah. Nah. Ibdal Hamza to waw. And Ibdal waw to ya. Ibdal Hamza to waw. Ibdal waw to ya become Shadda. Iya. Arruya. Nah, nah. Nah. Okay. All right. Okay. Okay. واضح كلير واضح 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 الحمد لله نكمل ان شاء الله اعوذ بالله من الشيطان الرجيم قال أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لأحتنكن ذريته إلا قليلا قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا
واستفزز من استطعت منهم بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا ربكم الذي يزجي لك يسجي ربكم الذي يزجي لكم الفلك في البحر لتبتغوا من فضله إنه كان بكم رحيما. أحسنت بارك الله فيكم. We have here أرأيتك by تسهيل أرأيتك. We have أخرتني it is ياء زوائد وزياء وصلا and وزوت ياء وقفا. Okay. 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 لا سقوى. نوعيني يا شريفة. شريفة نعم. وإذا مسكم الضر ضر وإذا مسكم الضر في البحر ضل من تدعون إلا إياه فلما نجاكم إلى البر أعرضتم وكان الإنسان كفور أفأمنتم أن يخسف بكم جانب البر أو يرسل عليكم حاصبا ثم لا تجدوا لكم وكيلا أم أمنتم أن يعيدكم فيه تارة أخرى فيرسل عليكم قاصفا من الريح فتغرقكم. We have four, Ibn Jammaz, Ibn Wardan, and Ibn Jammaz. فتغرقكم فتغرقكم. This is the first word. فتغرقكم. Okay. غين سكون and راء كسرة. فتغرقكم. And for Ibn Wardan, second word, for Ibn Wardan, فتغرقكم. As you read. Okay. We read first word. Both share in it. We read the Ibn Wardan with the Shadda in it first, ka, Sheikha? Ibn Wardan has two wag. Ibn Wardan has two wag. So we read فَتُغْرِقَكُمْ for both in the first. Okay, okay. Hmm. All right. So Kak Nami faham ya? Ibn Wardan ada dua wajah. Baca dalam Quran dulu, lepas tu baca yang kat tepi tu. Baca dalam Quran macam biasa. Lepas tu baca yang baca Quran dulu sebab dia ada dua wajah. So Ibn Wardan dah cover dah. Fayursila alaikumu qasifan minar rihi fatughriqukum. Minar rihi fatughriqukum bima kafartumu thumma la tajidu. ثم لا تجدوا لكم علينا تبيعا به تبيعا ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير مما الله أكبر
وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. أحسنتم بارك الله فيكم. حكى النوريني. يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا. وإن كادوا ليفتنونك عن الذي ليفتنونك وإن كادوا ليفتنونك عن الذي أوحينا إليك لتفتري علينا غيره وإذا لاتخذوك خليلا. ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا. إذا لأذقناك ضعف الحياة وضعف الممات ثم لا تجد لك علينا نصيرا. جزاكم الله خيرا وأحسن الله إليكم وتقبل منكم بارك الله فيكم. أم سؤالات؟ شكرا. Can I ask what does the notes at the sides of the page says? For one is first it says about Ibn Wardan, and then it says wajah for first note Ibn Jamas, and then note number two, what does it say? Fatah, Fatah, Fin, what does it say? I don't understand. You ask about Fatah Gharikakum, sorry. We have Wajh. We have Fatah Gharikakum. Wa Fatah Gharikakum. Okay. We have Fatah Gharikakum. Fa. Okay. This wajh for both Wardan, Ibn Wardan, and Ibn Jamaz. And we have another wajh for Ibn Wardan. It's the same word, Fatu Rikakum, and the same kitaba, but with here Fatu Ri, Shadda, Fatu Rikakum. Okay. Like, this is for Wardan only. Okay. So we take الوجه المشترك both read فتغرقكم. We read it in the first because for both. Shikha, we cannot hear you. Tika tak cakap apa? Ah, dia tengah cakap tak dengar kot. Iza yang cakap, yang baca tu is yang dalam Arab tu Ibn Wardan. Lepas tu wajahan tu dua wajah. Lepas tu nombor satu, Ka Ibn Jamas. Ka tu seperti Ibn Jamas. Okay. Lepas tu yang nombor dua tu
fathah ghain wa tasydid ra. Oh, fathah ghain. Okay. Fathah ghain. Patu tasydid ra. Ah, so what to right. It explains okay. What you do. Okay, thanks. Okay. And doctor, then the kita one... tak payah. Doktor, kita tak payah ulanglah untuk Ibnu Jamas. So kita baca tak dua payah. Kali untuk Ibnu Wirdan tu dia dah cover. Tak, nombor satu tu yang Ka Ibnu Jamas is seperti Ibnu Jamas satu Wahuwal Qadim, that mean that's the more muqaddam lah, yang lebih utama baca. So kita baca dalam Quran dulu seperti Ibnu Jamas. Dia cakap dah. Kalau transit nombor satu seperti Ibnu Jamas, dan itulah yang lagi utama. So you baca yang Ibnu Jamas dulu. Okay, so kita yang baca Fatu. Ibnu Jamas, lepas tu kita baca Ibnu Wardan, dan kita tak perlu ulang lagi untuk Ibnu Jamas. Tak payah sebab dia dah seperti je. Okay. Okay, dia dah maksud dia dah cover lah tu untuk Ibnu Jamas sekali Dia cover dah. Sebab kadang-kadang kalau ada yang perubahan, kita baca yang Ibnu Wardan dulu ikut. Sebab Ibnu Wardan nombor satu kan. Syekah hilang lah. Syekah? Ada she is. Hilang. Syekah is gone. Okay, ada apa-apa soalan lagi tak? Semua yang faham. Okay, saya nak tanya. Saya nak tanya yang ayat 51 tau. Ayat 51, baris 3 dari atas tu kan. Fasayung widu na'ilaik tu kan. Yang ini kena dengung kan tak? Sebab tak. Okay, yang ini. Masuk kan? Sebab ada tiga ke exception dalam Quran untuk hukum izhar pada ghain. Yang tu izhar tiga. Nanti kalau you nak, I tulis dalam notes saja I tulis. Ada tiga dekat surah An-Nisa, Al-Ma'idah and Al-Isra. So this is the last one. Oh, so yang ni kita tak payah dengung kan lah. Itu sebab dia tak payah tahu warna hitam Di mana hitam. Dan ingat ada tiga tempat je dalam Al-Quran tak payah dengung. Yang lain dia semua macam kita dengung. kita punya house lah. Macam apa, dunia tu semua kan. Okay, thank you. Okay. Apa-apa lagi soalan ni? Assalamualaikum warahmatullahi Okay. Yeah, I understand now. Yes, my mistake and my interesting cutting suddenly. Alhamdulillah. Now, any soalat? No more. They asked already. Explain now and it's clear. Clear. Okay. Ada apa soalan? Rozia asked about the izhar for ghain in fasayun riduna tu. I already told the three places where there is no ikhfa. Dengung, there is no ikhfa. Idgham. Ikhfa. Guna. There is no guna. Nah, sorry, bukan ikhfa. Ikhfa guna. Nah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Jazakillah ya syekh.